السلام علیکم دوستو، کیا حال ہے؟ امید ہے کہ تساں دوست خیر و خیریت نال ہوسو۔ دوستو، اڄ دی ایں ویڈیو دے وچ میں تہاکوں اپݨے دوست دے نال ملواوݨ والا ہاں تے تہاکوں اے ݙساوݨ والا ہاں کہ میرا دوست آ ڳئے۔ تے ہک میں تہاݙے کنے سوری we کرنا کہ کل دی ویڈیو میں نہیں بھیج سڳیا، کل، اڄ بھیجیندا پیاں، اے سین میں وچ لیندا پیاں۔ تاں دوستو، آؤ ملدے ہیں میرے دوست نال، میرے کزن نال۔ ہاں دوستو، امید ہے کہ تہاکوں میرا دوست ٻہوں ہی اچھا لڳیا ہوسی تے اوندی پرفارمنس بڑی اچھی لڳی ہوسی تے اوندی شکل قطع وجہ پوری اچھی لڳی ہوسی۔ دوستو، اگر میرا دوست اچھا لڳے تے ویڈیو ہی اچھی لڳی تاں ویڈیو کوں لائک کرائے۔ مزید ہیں طرح دے ولاگ ویڈیو ݙیکھݨ دے کیتے چینل کوں سبسکرائب کرائے۔ تاں دوستو، ایں ویڈیو دے وچ ݙیو میزبان اعجاز رمضان کوں اجازت، ملدے ہیں اڳلی ویڈیو وچ۔ خدا حافظ۔